আপনার জীবনে হয়তো অনেক কোরআন তেলাওয়াত শুনেছেন, আরও শুনবেন যদি বেঁচে থাকেন। আমি অনুরোধ করব চ্যানেলটা সাবস্ক্রাইব করে লাইক কমেন্ট করে এই ভিডিওটা, এই তেলাওয়াতটা শুনে যান। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عما يتساءلون عن النبع العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهادا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان